اسلام عليڪم منهنجو نالو وزير علي قمبراڻي آئون بدين ضلعي سان تعلق رکان ٿو ۽ استاد منظور علي خان جو شاگرد آهيان 1975 ۾ ضلعو ٿيو ان کان جيئن مون ڳائڻ شروع ڪيو ته هاڻي ته پيري منهنجي ٿي آهي هاڻي جيڪڏهن ڪمي پيشي ڪا ڳائڻ ۾ ڏسو ته معاف ڪجو اسانکي اسانجي عمر کي ڏسي ۽ اوهان کي هاڻي شاهه عبداللطيف ڀٽائي رحمت الله عليه جا ٻول ٻڌايان ٿو. جي سائين جي گهڻو. او پرچن شال آيا پرچن شال پنهور ڍولا مارو مون سان پرچن شال پنهور او پرچن شال پنهور ڍولا مارو مون سان پرچن شال پنهور وٺڙا مينهن او ملير تي ميان وٺڙا مينهن ملير تي ميان تڙ تڙ پاڻي توار ڍول مارو مون سان پرچن شال پنوار آء پرچن شال پنوار ڍولا مارو مون سان پرچن شال پنوار ڪيا کيڻين کي اڄ پڻ ڏاڏاڻي ڏهه ۾ مارو ماڻهوئن کان هڏ نه آيو هيج ڪالهه ڏٺا هئم اڀ ۾ اڻڪ ۽ اٽيج بٺا مينهن ملير تي ٿيا ڏڻ سارائي ريج ڇانگون چري ڪري ڪن ڇنن منجهه ڇيڄ آئون پڻ ڀنيء ڀيڄ ملندس ماروئڙن کي. واهه لطيف سرڪار. او پانڌ ۾ ميان پائي آيس پانڌ ۾ ميان اوگڻ عيب اپور ڍولا مارو مون سان پرچن شال پنهور آء پرچن شال پنهور ڍولا مارو مون سان پرچن شال پنهور اديون شاهه او لطيف چئي ميان لائق لال لطيف چئي ميان ساريان ويٺي سنگهور ڍولا مارو مون سان پرچن شال پنهور آء پرچن شال پنهور ڍولا مارو مون سان پرچن شال پنهور. واه جهونا واه دل خوش ڪري ڇڏي واه جهونا واه دل خوش ڪري ڇڏي الله توهان نه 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 الله توهان کي خوش رکي توهان جا جيڪي ايٽم آهن پراڻا اهي اسان جي دوستن کي ڏاڍا وڻندا انشاء الله توهان کي لائڪ ڪندا پسند ڪندا توهان کي ضرور شيئر ڪندا ٻين دوستن تائين پهچائيندا. اسين 82 سال جي عمر ۾ آهيان هاڻ توهان ڪو معيار نه ڪجو اسان جي ڳائڻ تي نه نه وڏي مهرباني وڏي مهرباني توهان جا وڏا وڙ.